بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ آݙت دی ݙیہاڑ ہے، یعنی اتوار دی، 18 تاریخ ہے ربیع الثانی دی، 12 تاریخ ہے اکتوبر دی، اور 28 تاریخ ہے وے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ کچے دے وچ کل ولا ڈاکوئیں پولیس دا نقصان کر ڳئے تے اوندی تفصیل ݙسیساں۔ اساں پولیس دے ادارے دی جتھاں صفت کرݨی ہووے، او وی کریندوں، جتھاں ناکام تھیون، اوندی وی نشاندہی کریندوں، کرݨی وی چاہیدی ہے۔ ساکوں یار ارمان تھیندے جیلے نوجوان شہید تھیندن۔ تساں سمجھ سڳدو کہ کہیں گھر دے وچ جوان جنازہ آوے تاں کیا کیفیت ہوندی ہے۔ ساکوں ارمان تھیندے، اللہ تعالیٰ رحم کرے۔ لیکن اوں کنے پہلے میں عرض کراں کہ ݙیکھ سڳدو، ساݙے پاسے ماشاءاللہ زمینیں شمینیں دی تیاری شروع تھی ڳئی ہے۔ تماخوں اڄ رہیج چکے میݙے نال۔ تماخوں چرئی دے اتے بیج دا چوپا ݙیندے پن، جیویں مکئی وغیرہ دا ݙیویندے، ولا اونکوں رڑھ بݨیسن، چھنڈیسن۔ تے باقی گھاہ شاہ ہن، او ہن پئے۔ موسم ٹھیک ہے ساݙے پاسے، ہݨ خوبصورت تھی ڳئے۔ زمیندار آئے ودن، ٻنیاں شنیاں دیاں صفائیاں، دربھ ککھ سڑیندے ودن، ایویں مطلب تیاری تھیندی پئی ہے۔ ہݨ اللہ تبارک و تعالیٰ خیر کرے، جیڑھا زور بھری پن، او بھری ہے تماخوں والے پن، کݨک والی دیر ہے۔ ٻی ڳالھ ہے کہ ساݙے ملک پاکستان کوں پتہ نہیں کوئی نظر لڳ ڳئی ہے، کیا تھی ڳئے۔ ایݙو پوادھی پاسوں ساݙا ہمسایہ جیڑھا، اوں تاں ساݙے نال کݙاہیں یاری رکھی نہیں۔ او تاں اصلوں ہر ویلے تاڑ اچ ہوندے، کوئی بہانہ ڳولاں تے انہیں نال بھڑاں۔ اللہ معافی ݙیوے، ایہو جیہے ہمسائے مل ویندن۔ پچادھوں اساں محفوظ ہوندے ہاسے۔ پچادھ آلے نال ساݙی کوئی ہے کائنا ہوندی۔ اساں انہاں دی خدمت ہی وݙی کیتی ہے یار۔ جیڑھے ویلے او بے سر و سامانی ساݙے ملک اچ آ ٻیٹھن، اساں انہاں کوں صرف جاہ نہیں ݙتی، اساں انہاں کوں کاروبار کرݨ ݙتے، انہیں جائیداداں گھدن، جیڑھا کجھ کیتے نے، مسلمان بھرا سمجھ کے اساں انہاں کوں ہر قسم دا شیلٹر پرووائیڈ کیتے۔ لیکن او اڄ جیڑھا کجھ ساݙے نال کریندے کھڑن، اوندے اتے آندا شرم ہے خدا۔ ہݨ ٹر پووݨ، انہیں دے نال معاہدے کرݨ، ولا انہیں کنوں ساز و سامان گھنݨ۔ ہݨ اساں سختی وات آ ڳیوں، پوادھو پچادھو دا ویڑھ ڳن۔ تے ولا ٻئے ناراض ہی نہ تھیون، میݙیاں ویڈیو ہی ݙیہدن، ہوندے ہی ہن پئے۔ اے ٹی ایل پی والے بھرا، انہیں کوں کوئی یا تھئی اے، اے اٹھی کنیں اندر ملک دے وچ خچ ماری ودن۔ یقین کرو، ارمان تھیندے جیڑھے ویلے ملک دیاں ݙو سرحدیں دے اتے کشیدگی ہووے، ساݙے سیکیورٹی ادارے اتھاں متھا ݙتی پون دشمن دے نال، ولا اپݨے لوک ملک دے اندر اٹھی کھڑن۔ یار، کوئی وقت ݙکھیندے، کوئی ایہو کریندے۔ میں منینداں احتجاج تہاݙا حق ہے، تساں احتجاج کرو، تہاݙا مقصد ہی بابا ٹھیک ہے، تساں جیڑھے واسطے نکتھے ودو، لیکن میں اے سمجھداں کہ وقت مناسب نہیں۔ تساں اپݨے سیکیورٹی اداریاں کوں سپیئر کرو۔ جانی نقصان تھیوے ٹی ایل پی دا یا تھیوے پنجاب پولیس دا، ساݙا نقصان ہے، یقین کرو۔ ارمان تھیندے، اے نہیں ہووݨا چاہیدا۔ حکومت ہی ذرا سوچ سمجھ کرے نہیں ٹردی۔ جیڑھی ڳنڈھ ہتھ نال کھلدی ہوندی ہے، اے اتنی چیڑھی چا کریندن پچھے چک نال کھولݨی پوندی ہے۔ ہݨ مذاکرات ہی تھیندے پئن، پیش رفت ہی اوندے وچ ݙسیندے پئن، ہے پئی۔ اسلام آباد ونڄݨ کنے انہیں جیڑھا ہے نا، رک ڳئن کہ اساں ہݨ اتھائیں رہ ویسوں تے مذاکرات تھیندے پئن، اللہ کریسی کوئی حل نکل آسی۔ لیکن جیڑھے شودے مر ڳئن، جیڑھے زخمی تھی ڳئن، انہیں دا کیا بݨسی؟ اوݙو ہن یا اوݙو ہن، نہ مرݨا چاہیدا، انہیں کوں زخمی نہ تھیوݨا چاہیدا۔ لیکن یار، اساں کیا کر سڳدوں؟ افسوس تھیندے بس۔ ہاں، ہک ٻی کریر ہی میکوں آئی ودی ہے، اوندا ہی میں اظہار کراں چا۔ اے گرین بساں ملین راجن پور کوں، او ہالی کھڑین تھیاں۔ محترمہ مریم بی بی اوسن، افتتاح کریسن تے بعد چلیسوں۔ یار، ہک سہولت ہے، او عوام کوں ݙیو، چلاؤ، جیڑھے ویلے بی بی آوے، ہوں ویلے تقریب کرائے چا۔ کوئی بساں جیڑھے ہن، اتھیں کٹھیاں چا کرائے چلو۔ اے بھائی افتتاح ہݨ کیتے۔ عوام ݙو ݙیہاڑے پہلے کوئی سہولت حاصل کر گھنے ہا، ہیندے وچ کیا حرج ہے؟ نہ، اساں آوسوں، اساں پھل پیسوں، اساں دھوم دھڑکا کریسوں، اوندے بعد عوام کوں سہولت ݙیوائے، او تاݨی تساں جیڑھا ہے عذاب کھاؤ پئے۔ اے عجیب منطق ہے، میکوں نہیں سمجھ آندی۔ ہݨ ڳالھ کریندوں تھوڑی جئی کچے دے وچ پولیس دے تھیوݨ والے نقصان دی۔ کچا میانوالی اے علاقہ ہک بنگلہ اچھا دے نال ہے۔ اے سیلاب آیا ساݙے ملک دے وچ۔ اوں سیلاب دے نقصانات دا تھیندا پئے سروے، بھئی کون ٻݙے، کیندا گھر لتھے، کیندا کتنا نقصان تھئے۔ اے ذمے وے علاقے دے پٹواری دے کہ بھئی توں ونڄ تے لکھ آ کیندا کتنا نقصان تھئے۔ ہݨ پٹواری شودے ایں پاسے کلھے تے نہیں ویندے۔ پولیس والے کوں آکھیے نے بھئی تساں انہاں دے نال ونڄو۔ ایلیٹ فورس دی ہک گاݙی ہئی، اوندے وچ پٹواری صاحب وی نال ہن۔ ایہو سروے کرݨ دے واسطے اوں علاقے دے وچ ڳئے ودے ہن۔ دریا دے نال کوئی علاقہ ہے، کچا میانوالی نمبر 1۔ اتھائیں جیڑھا ہے دلانی گینگ تے ٻیا کوئی وہاب لنڈ ہے، اوندے 15، 20 بندے آ کریں پولیس والے دے اتے بارش کر ݙتی نے گولیاں دی۔ پولیس والا ہک ناصر نام دا نوجوان آدمی ہے، اے تساں تصویر اوندی ݙیہدے پیو، سر دے وچ اوں شودے کوں گولی لڳی ہے، او شہید تھی ڳیا۔ ٻیا ثناء اللہ ناں دا کانسٹیبل ہے پولیس دا، او شودا زخمی ہے۔ دعا منگسوں او زخمی دی جان محفوظ رہ ونڄے، اللہ اونکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے جیڑھا شودا شہید تھی ڳئے، اوندے ورثاء نال ہی جیڑھا ہے اساں ہمدردی دا اظہار کریندوں۔ میݙا بھتریجا ہے پولیس دے وچ، او ݙسیندا پیا کہ اے ٻال میݙا بیچ میٹ ہا، اساں یعنی کٹھے ہی کیتی ہئی پولیس دے وچ ٹریننگ، تے ٻہوں اچھا نوجوان ہا، ٻہوں خوش روحانی، خوش مزاج اور شریف آدمی۔ ہݨ او شودا لڳا ڳیا ایں دنیا دے اتوں۔ چھوٹے چھوٹے ٻال ہوسن غریب دے، نویں نویں نوکری گھدی ہاسی، 7، 8 سال ساری سروس ہئی۔ قصور کیا ہا انہاں یار؟ او تہاکوں مارݨ، تہاکوں ٻدھݨ، تہاکوں پکڑݨ تاں نہ آندے پئے ہن۔ او اپݨا کم کریندے ودے ہن، انہیں کوں اپݨا کم کرݨ ݙیو۔ ہا، تہاݙے اڳوں کوئی ہتھیار چاون ہا، تہاکوں کوئی تکلیف ݙیندے پئے ہن ہا، ولا تاں تساں انہیں دے نال بھیڑو ہا۔ ایویں خواہ مخواہ تہاݙی کوئی ریاست ہے اپݨی، بھئی ایندے وچ کوئی ٻیا پیر نہ رکھے، اساں ہوں تے بس اساں ہوں۔ ہیں ڳالھ دے اتے اٹھی کریں پرایاں جھولیاں اجاڑ ݙیندو، پرائے ٻال یتیم کر ݙیندو، تہاکوں خدا دا خوف نہیں آندا۔ سی سی ڈی کل رحیم یار خان دے وچ ماریا ہا تیفی بٹ کوں۔ اساں تعریف کیتی ہئی، اور ہر کوئی تعریف کریندا پئے۔ ہارڈ کور کرمنل ہن، انہیں ٻہوں گھر اجاڑین، انہیں ٻہوں لوگیں کوں برباد کیتا ہے، انہیں کوں جھلݨ ضروری ہے۔ تے جیڑھے کچے دے ڈاکو ہن نا، انہیں دے وی حال حوال سارے ملک کوں معلوم ہن۔ لوگیں کوں بے کھوندا کر کریں مار سٹیندن، پیسے گھندن، دھوکا کریندن، کہیں کوں سستی گاݙی دا لالچ، کہیں کوں عشق معشوقی دا پھندا، کہیں کوں کوئی، کہیں کوں کوئی، پھسا کریں انہیں کوں لکھاں روپے تاوان گھن کریں چھڑیندو، جیڑھا نہ ݙیوے انہیں کوں مار سٹیندو۔ اے ہکو دا ساڑی پن مخلوق کوں۔ ہݨ پولیس کوں سوچݨا چاہیدا ہے کہ جوان لاشاں نہ بھیجن لوکاں دے گھر دے وچ۔ انہیں تے وی منہ کرن ذرا۔ سی سی ڈی ونڄے، انہیں کوں قابو کرے۔ اساں ولا ہک دفعہ تعریف کروں تہاݙی سی سی ڈی والے۔ سی سی ڈی والے ویسے قابل تعریف کم پئے کریندن۔ اللہ تعالیٰ انہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اے تیفی بٹ والا ہتھ جیڑھا ہے، اے زور دا ماریا نا۔ تے اے انہاں کوں پتہ ہوسی جیڑھے مقابلہ کیتی کھڑن، انہیں کیویں نبھاوݨے۔ دعا منگائے اللہ تبارک و تعالیٰ انہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ نہ تے بڑی اوکھی جاہ دے اتے ہتھ اڑائے نے۔ اللہ تعالیٰ کرم کرے، اللہ تعالیٰ فضل کرے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں، ڈاکو مارکا، تساں زور بھری ودے رہو، جتنی کر سڳدو کرو، تہاکوں حالی اللہ دے طرفوں مہلت ملی ہوئی ہے۔ جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ تہاݙی ݙور چھکیسی، تساں کوئی وݙے جوان کائنی وے، تساں کنوں وݙے وݙے جوان جیڑھے ہن گزر ڳئے۔ تساں بالکل ہی کشا کائنی وے، یقین کرو ریاست دے اڳوں، ریاست کنے ڈھیر زور ہے، اگر زور لاوے چا تاں۔ میݙا خیال ہے تہاکوں حالی اݙو مہلت ملی کھڑی ہے۔ تساں اے ظلم کریندے پیو، اے سارا کجھ کریندے پیو، وݙے جوان بݨے ودو، بݨو یار جے تئیں بݨدو۔ اوندی رسی طویل تاں ضرور ہے، لیکن چھکیندا تے ہک ݙینہہ رہندے۔ ولا ہک دفعہ پنجاب پولیس دے ایں تھیوݨ والے نقصان تے ایں نوجوان دے لواحقین نال اساں اظہار افسوس کریندوں۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تساں سارے کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں جتھ وسو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨا نہ بھلائے۔